اے تکو جی لنٹر پئی رہیا، دیسی جگاڑ۔ تساں کی مشین وی دساں تے نال کاریگر وی ہے نا، انہاں کول پچھنے آں۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو جی؟ جی، ٹھیک ہے۔ ایہہ دسو بھئی ایہہ جیہڑی ایہہ جگاڑی مشین ہوندی ہے، ایہہ کس طرح چلانا؟ کس طرح کوئی تجربہ جانا ہے، ایہہ خود بنائی ہے مشین؟ اپنے ذہن نے؟ آپو بنوائی نا جی۔ بنوائی ہے سپیشل؟ ہاں، سپیشل بنوائی آپو۔ ہاں۔ ہاں۔ ایہہ دیسی جگاڑ نے؟ ہاں، ایہہ دیسی جگاڑ ہے، پھر چلی بھی ہے، کوئی جیہڑا نا۔ تکو وی جیہڑا نا، یا جس طرح او ریڑھیاں دی پٹھیاں کری نا، اس طرح کرنے ہیں۔ ہاں، بالکل، تکی کرو، ہن اس نا سسٹم تکو۔ ایہہ پہاڑا جی مشین زیادہ چلنی نا، اوہی جگہ۔ ہاں۔ ہاں۔ پہاڑاں چ مطلب جگہ نے رستیاں نی وجہ تو جیہڑا نا اسی پہنچے ہی کھڑے دو بندے ہیں۔ ہاں، بالکل، انجن اس نا کھلی جانا، دیر کھلی جانی، ہاں۔ لادی لگ جانی۔ جتھے مرضی سو کنی جاؤ۔ کئی سیب رکھی جتھے مرضی ہے۔ ہن آفیس اس کدوں پرے جگہ رکھو، کھول سو جی زیادہ۔ ہاں۔ ہن ادھر تے جگہ کوئی نہیں نا۔ ہاں۔ ادھر پرے کری سو کدوں۔ ٹھیک۔ ہاں، اس طرح۔ ایہہ وی لنٹر نکا جیا پئی رہیا، تاں تساں کی دسنے آں، دیسی جگاڑ جیہڑا بھائی ہور دسیا۔ ایہہ لنٹر ہے جیہڑا نا، ایہہ چھوٹا جیا لنٹر ہے جیہڑا، ایہہ باہنے واسطے پہاڑاں وچ کس طرح جیہڑا چھوٹیاں چھوٹیاں مشیناں کم دینیاں۔ مہربانی۔ اور ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی دوستو، تے ایہہ ہے مشین جیہڑی ایہہ بنائی گئی ہے، ایہہ تکو بھئی کس طرح بھئی اسی کھولی تے جتھاں مرضی ہے گھنی جانے۔ تے اور اس تو علاوہ ایہہ جیہڑے کمرے شمرے، سنگل کمرے ہونے، انہاں واسطے ایہہ لنٹر وغیرہ باہنے واسطے جیہڑا نا ایہہ استعمال کرنے۔ ایہہ پہاڑاں وچ زیادہ استعمال ہونی ہے، اپرلیاں علاقیاں وچ، کوٹلی تو اپر اپر جیہڑے سنگل سنگل مکان ہونے۔ اور اس وچ ایہہ سارے جیہڑے نا ایہہ گراں نے لوک کٹھے کری تے اتھے مزدور وغیرہ کونی بلانے، اک دوے نی ہیلپ واسطے جیہڑا اک دوے نے گراں چ بندے، دو سنگی بلائی تے پھر جیہڑا نا ایہہ کسے نے لنٹر پانا، کسے نی غمی ہے یا خوشی ہے، اس طرح کم کرنے۔ اج تک جیہڑا نا ایہہ اس سسٹم کی چلنا لگیا اس پہاڑی علاقے وچ، اک دوے نی جیہڑا ہیلپ کرنے لوک لگے ہوئے۔ تے ایہہ ہے جی، ایہہ جگاڑی مشین اسی بنایا انہیں، تکو بھئی کس طرح ایہہ جنا تنگاریاں بھرنا لگیا۔ تے ادھر او جنا ریت بھرنا لگیا۔ ایہہ مشیناں چ باسن کوئی، ایہہ ناپی تے پھر مڑی تے سیمنٹ باسن۔ تے ایہہ کوئی سسٹم ہے۔ جی دوستو، تے اسے نال ہی چاہساں اجازت۔ اگر ویڈیو پسند اچھے، لائک، سبسکرائب، شیئر ضرور کرو۔ خدا حافظ۔